اے حوالہ ءَ چہ مزید ما گپ ءُ حال کنیں، مئے گونا سینئر جرنلسٹ بجار خان مری گوں ما گپ ءُ حال کنتی۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ، سیلابی صورتحال ءَ چہ ودی بوتگیں جاور حال شمئے دیم ءَ آں، چونکہ شما وت ہم کوئٹہ ءَ نی اے وہد ءَ موجود ئے، تو کوئٹہ گوستگیں دو روچ ءَ چہ استیں زیادہ گیش متاثر ایں۔ پیسرا اے زانگ لوٹیں شمارا چہ کہ کوئٹہ ءَ اے وہد ءَ چونیں جاور حالانی دیمپانی کنگ بوہگ ءَ ایں اور سیلاب ءِ حوالے ءَ چہ حکومت ءِ امداد اور حکومت ءِ کار ءُ کرد ءَ شما چون چارے؟ منتوار آں بانک اور وش ٹی وی ءِ کہ عمران لائن ءَ زرتا۔ یقیناً اے وقت ءَ صورتحال بلوچستان ءِ یا تقریباً من گوشاں کہ 90 یا 95% بلوچستان کہ استیں آ چہ سیلاب اور آماچ ایں اور ایک بدترین صورتحال ایں۔ کوئٹہ پیشتر خط سوال کو، کوئٹہ کو یقیناً کوئٹہ مستریں شہر ایں اور دارالحکومت بلوچستان ایں۔ لیکن بدقسمتی ءَ چہ کہ ادا بھی پلاننگ نہ بوگ ءِ وجہ چہ اے وقت ءَ کہ سک متاثر بو کہ مخلوق ہما کہ آبی گزرگاہ بوتگاں، اودا آہاں وتی تجاوزات قائم کتاں اور گورنمنٹ ءِ سرپرستی آہاں حاصل بو اور ہما سرپرستی ءِ نقصان اے بوت کہ مرچی آواں ہور ءِ آپ کہ اتکا اودا چہ بازیں مخلوق ءِ گس کپتگاں، مردم آماچ بوتگاں، مرتگاں، بیران بوتگاں اور آہانی مال ءُ مڈی شتگاں۔ دومی نیمگا پلاننگ نہ بوگ ءِ وجہ چہ ایکریں بلائیں ڈیم نہ بندگ ءِ وجہ چہ ایکریں بلائیں آفے ہورے کہ اتکا، آئی ءَ چہ تمام مخلوق کسے آ یک تکلیف ءَ چہ گوستا اور حکومت ءِ کیپیسٹی کر نہ بوتا کہ آہاں فوری طور ءَ ریسکیو کا یا فوری طور ءَ آہاں ریلیف بدا۔ ما صرف کوئٹہ شہر ءِ گپ جنگا۔ نو ایدا اے وقت ءَ اے گوستگیں روچاں کہ ہور بو، تقریباً ایک 18 گھنٹہ یا 18 گھنٹے ایک ہورے ءَ، اور آئی ءَ چہ مخلوق سک تکلیف بو، لیکن گورنمنٹ ءِ ہما وقت ءَ کیپیسٹی کر نہ بوتا کہ آئی ءَ ریلیف ءِ کارے شروع کرتے، ریسکیو ءِ کارے شروع کرتے، یا آئی ءَ گوں ہمے وڑیں ٹرینڈ ایں یا کسے اسکل ایں مردمے نیست کہ آئی ءَ آپ ءِ توکا کسے گر پسٹ گئے یا کشتے۔ اے تو منت ءَ گراں ما پاکستان آرمی ءِ کہ آئی ءَ چیزیں ہیلی کاپٹر ءَ آئی ءِ مردم کسے آشتگاں، آ لہتے مردمانا ریسکیو کو اور کشتا۔ نو اگر دومی نیمگا ما گنداں تو سجیں بلوچستان ءِ تو بانو گپ جنگا بوتگے، سارے تئی دیما تو وت رپورٹنگ کنگا ئے، تو اشکنگا ئے، تو گندگا ئے۔ آئی صورتحال ایش کہ اودا یک طریقہ کارے بھی کہ گورنمنٹ ءِ اگر یک ڈپارٹمنٹ ہستیں، مرچی چونا ایکٹیو ہے، من گندگا میر ضیاء صاحب بھی در آ گئے، آ بھی وت اسٹیٹمنٹ بھی جاری کنگے، وت ہار تہا روگا بھی ہستے، لیکن افسوس ہے کہ آئی ڈپارٹمنٹ ءَ گوں ہما مشینری نیستے۔ گوستگیں وقتاں ارباں روپیے مشینری گرگ بوتا جام کمال ءِ دورا، لیکن ہما مشینری آپریٹ کنگ نہ بوت، آئی ءَ را آپریٹ کنوکیں ہما ٹیکنیشن، ہما مردم نہ بوتگ، ہما مشینری ہما کارآمد ثابت نہ بوت۔ اور پدا ڈسٹرکٹانی توکا یک گورنمنٹ ءَ باید ہے کہ وتی پوائنٹ بنائینتے۔ ای بانک بلوچستان تو وت زانے کہ ایشی ءِ یک سالے نہ، اے ہر 2 سال ءَ رندا یک دگہ وڑے یک آفتے کیت کہ وہدے سنو فال ءِ شکل ءَ آغیں، وقتے ڈراؤٹ ءِ شکل ءَ آغیں، وقتے زلزلہ ءِ شکل ءَ آغیں، وقتے سیلاب ءِ شکل ءَ آغیں۔ تو ای ملٹی ہیزرڈ یا ای آفت و طوفان ءِ کستیں، ڈیزرٹ مرگوں ڈیزاسٹر، ای موجود ءَ۔ تو ای ڈیزاسٹرانی باوجود، ای آفتانی باوجود گورنمنٹ ءَ لیسن لرن نہ کو اور ہمائی یک پلاننگ نہ بنائینتا کہ منا کجام علاقہ ءِ توکا ریلیف ایٹم چکر ایر کنگی ہیں، کجام ریسکیو اکیوپمنٹس منا ایر کنگی ہیں، کجام پوائنٹ سیف پوائنٹ کہ منا اودا کستے مخلوق ءَ کشگی ہیں، اودا مخلوق ءَ را برگی ہیں، اودا دارگی ہیں، اودا ریلیف ایٹم منا سیو کنا۔ مرچی نوں ہور آتکا، آپ آتکا، اگر جاگہ یک ڈی سی ءِ دفتر یک جاگہ یا پی ڈی ایم اے ءِ ریلیف ایٹم ایر بوتگا، تو انفارچونیٹلی ہما ریلیف ءِ چیز بھی ہما ہور ءِ، ہما سیلاب ءِ آماچ بوتگاں، اودا بھی آ مخلوق ءَ چہ ہچ نہ رستا۔ تو اے یک بدترین صورتحال ہے۔ بلوچستان گورنمنٹ ءِ وس ءَ چہ باز زیادہ ہیں، بے بس ہیں گورنمنٹ آف بلوچستان، آ ہرچ کوشش بکا، آ نوں اے وقتا اے مخلوق ءَ پراپرلی ریسکیو ریلیف دات نہ کن، تاں وقتا کہ تو بھی وتی پروگرام ءَ گوشتا، ما بھی وتی پروگرام ءَ گوشتا، ما بار بار گو کہ آ یک ڈونر کانفرنس ءَ ملوٹائینی کہ انٹرنیشنل ادارہ آں چہ آ کمک و مدد ءَ ملوٹی۔ اچھا واجہ، ترا چہ اے ہم زانگ لوٹی، چونکہ ہر حکومتی مردمے ءَ گونا ما استے گپ و حال کنیں، آئی ءِ شکایت ہمے بیتے کہ گوست حکومت استے اے کار نہ کتگ، چونکہ بانک فرح عظیم شاہ ءِ ہم حکومتی ترجمان ایں، بلوچستان حکومت ءِ ترجمان ایں، آئی ءِ ہم اے گوشگ ءَ کہ گوستگیں روچ ءَ مئے جب وہدے کہ آئی ءِ گونا گپ و حال بیت تو آئی ءِ گوشگ ءَ کہ گوستگیں حکومت ءَ اگر استے پیشگی اقدامات بزرتے تو مروچی اے وڑیں صورتحال نیست، لیکن ما اے استے جو اسٹیٹمنٹ اے ہر وہد ءَ ما چاری ہر سرکارے کہتی آ ہمے گوشنتی کہ پیسرگی استی حکومت ءَ اے پیشگی اقدامات بزرتی۔ تو ما استی اے جاورحالانی تہا پرچہ چیا شمارا چہ زانگ لوٹی کہ استی اے وڑیں صورتحال ءَ مردم بایدے کہ یکجا بنند اور انچیں اقداماتے بزورا کہ خدا نخواستہ اگہ دیما اے وڑیں استی جاورحالے کہ ودی بیتی تو اکرے مزنیں نقصانے مہ بی۔ جی بلے، بالکل تو راست گوشے، بانک فرح عظیم شاہ چونکہ ایک زالبولے اور مئے بلوچی روایت ہے کہ ما ریسپیکٹ ضرور بکناں اور ضرور بدیاں، لیکن پدا پیسرا منی دستبندی ہیں بانکا چہ کہ بانک تو بلوچستان ءَ بیا اور وتی ترجمانی چہ بلوچستان ءَ بکا۔ تو کراچی، اسلام آباد ءِ توکا نندوک ئے، شہودا بلوچستان ءِ ترجمانی بوت نہ کا، اور مئے بدقسمتی ہمیش کہ مئے بلوچستان ءِ معاملات کہ استیں بلوچستان ءَ گندگ نہ باں، اور ہما اسلام آباد ءِ فائیو اسٹار ہوٹلانی توکا ڈسکس باں، پمیشکا ما بلوچستان بدترین صورتحال ہے اور ہمیشہ پشتا کپتگوں۔ اور دومی سوال کہ تو کہ بے ہر یکے گوشی پیسری گورنمنٹ، پیسری گورنمنٹ، اے یک مقولہ عام ہے، یک آسان لفظ ہے، وتارا در کنگ ہے کہ گورنمنٹ گوستگیں ہچ نہ کو، تو گورنمنٹ گوستگیں اگر ہچ نہ کو، تو وتی کارکردگی ءَ بگوش کہ تو چے کو۔ تئی تو بھی تو ہمیں گورنمنٹ ءِ حصہ ہے اور ہمیں گورنمنٹ لفظ بدلیں کہ گورنمنٹ پیشہ کئی ءَ۔ ببخش، اے ہر وختے ما گنداں، مرداں وہ ہما ہاں گورنمنٹ ءِ توکا۔ ہما نامے بدل کنا، آ پارٹی، آ پارٹی، آ پارٹی، آ پارٹی، تی الیکٹڈ ممبر و ہما سیم الیکٹڈ ممبر آ بدل نہ بوتگاں، تو گورنمنٹ ءِ لفظ ءَ یا پارٹی ءِ بدل کنگا چو، اے تو بری الذمہ نہ بئے۔ تا ہر روچی ہر گورنمنٹ ءِ ہر مردمے آ گوشی پیسری گورنمنٹ، اشی مطلب ہے آ وتی سرا ذمہ، وتی سرا وت جنگ ہے۔ ہر مردم، ہر الیکٹڈ ممبر کہ اے وقتا گورنمنٹ اسمبلی ءِ توکا نشتی ہے، یا آ انفارچونیٹلی مرشی نئے آئی ءِ براسے نشتگیں یا آئی ءِ یک سیادے نشتگیں، کل ذمہ دار ہیں بلوچستان ءِ اے صورتحال ءِ۔ اور پدا وفاق کو اشی ہوار زیادہ ذمہ دار ہیں کہ بلوچستان ہمیشہ نگلیکٹ کنگ بو۔ بلوچستان ءَ اگر مرچی پورا پنجاب ءَ تو گندے، سندھ ءَ تو گندے، کے پی ءَ، اودا روڈ نیٹ ورک اور ہائی ویز بنتگاں، بلوچستان ءَ محروم داشتگیں، روزانہ مخلوق مرگاں، اودا ڈیم بستگاں، بلوچستان ءَ ڈیم نہ بندگ بوگاں، آپ ءِ کہتے مخلوق مرگیں۔ تو اے یک غلطیں الفاظے، اے غلطیں لفظے یا غلطیں سٹیٹمنٹے، یک ترجمانی ہے کہ جی گوستگیں گورنمنٹ اشی ذمہ دار ہے، گوستگیں گورنمنٹ کس نیست، گورنمنٹ مردم ہمیشہ الیکٹڈ ممبر ہو ہمیشہ آ یک آ پارٹی ءَ ننداں یا دومی پارٹی، یک پارٹی ءِ نام ءَ بدل کنگا چہ اے بری الذمہ بوت نہ کناں، اے تمام ذمہ داراں۔ ہاں، البتہ اے یک نیشنل ڈیزاسٹر ما ضرور اشی ءَ گوشاں، کیپیسٹی ءَ چہ زیادہ استے، لیکن وسائل بروئے کار لاغ ضروری ہیں اور تی ہیلی کاپٹر مرچی انتہائی ضروری تاں کہ آ باید مرچی بیتکی نا، آ کستے ہما کہ 23 مارچ ءَ ما آہانا یک شو کنگ بوتگ کہ مارگو اے ہیلی کاپٹر بھی استے، اے بھی استے، اے بھی استے۔ ہما مرچی بلوچستان ءِ اے آپ ءَ چہ، سیلاب ءَ چہ آماچیں مردمانی ریسکیو کنگ ءِ واسطہ موجود اچھا، بوتگ۔ واجہ، بالکل تئی گپ بالکل درست ہاں، لیکن اگر گوستگیں روچا چونکہ وزیر اعلیٰ صاحب ءَ وت ہم اے بیان دیما اتکگ ات، اے بیان داتگ ات کہ مئے کرا وسائل ءِ کمی ایں۔ وہدے کہ ما گندیں کہ بجٹ کاینتی، بجٹ استے لیپس بینتی، لیکن شری وڑے یوٹیلائز نہ بنتی۔ وسائلانی ہرچ وقت استے کمی ظاہر کنگ بیتی کہ مئے کرا وسائل کمی ایں، پر پمشکا استے ما اے وڑے مشکلاتی شکاری۔ وسائل، من گوشاں وسائل بلوچستان ءِ توکا آتکگ، اگر 40 ارب روپے جام کمال صاحب لیپس کنتے اور ہمیں چو 50 60 ارب پر قدوس صاحب اے لیپس کنتے، تو یہ ایک نااہلی ہے۔ یہ ایک نااہلی ہے کہ ترا پلاننگ نیست کہ ترا وتی زرانا خرچ کجا کنگی ہے۔ اور پدا یہ سیلاب یا سنوفال، ڈراؤٹ، خشک سالی، زلزلہ، یہ نیچرل ہیں۔ اور یہ یک مئے بلوچستان، یہ کسی ہم رینج تے ہیں کہ یہ ملٹی ڈیزاسٹر اشی تہا کاینتے اور یہ پلاننگ کے واسطہ اشاں باید زر ایر بھی کرتے نا، یہ زر اشاں خرچ بھی کرتے نا، اشی مشینری مطلب گرگ بو، ارباں روپیہ مشینری اشاں گپتا، آئی ءَ باقاعدہ شو آف بھی کنگ بو میڈیا ءِ توکا، جام کمال صاحب ءِ دور اگر من غلط نیاں، لیکن ہما مشینری کارآمد یہ وجہ نہ کو آہن آپریٹ کنوکیں مردم نیستاں۔ نوں مرچی اگر سیلاب ہاں، اودا کسے ڈرون بھی بوتے نا، کہ آ ڈرون ءَ ایشاں بازیں ملک ہستاں کہ آ ڈرون بنائینتگاں۔ دبئی ایکسپو ءَ ایشاں شتیں دیستیں، ایشاں لہتیں مردم دیم داتگاں، اودا ہچی شو آف نہ کو، لیکن ایشاں کم از کم ہما دنیا ءِ ٹیکنالوجی تو شتیں دیستیں کہ آ ٹیکنالوجی توکا ما چی چی چیزاں گپت وتی واسطہ کرت کناں کہ مئے ملٹی ڈیزاسٹر ہیٹ پرون ایریا ہے، تو آئی واسطہ ما کم از کم اے ڈرون کہ استاں، ہمیں بھی گپتے نا کہ آہاں مخلوق ریسکیو کرتے۔ ایشاں بوٹ ہمیں وڑیں بھی گپتے نا کہ آ ریموٹ ءَ کو چلتا، ریموٹ بوتے نا، آہاں کو مخلوق ایشاں ریسکیو کرت کو۔ کت، آہاں آپ ءِ نانے آہاں کو سر کرت کرت۔ تو اے تمام پلاننگ ءِ کمی ہے، ایشاں کو تھنک ٹینک ءِ کمی ہے۔ اے زرے اگر کئیت تو آئی ءَ را ہم پراپرلی خرچ نہ بیت، یک ادر وے آئی ءَ را خرچ کناں، پدا یک رواں کہ بھئی ما ایکر زر ءَ را خرچ کو، تو اے مئے یک بدقسمتی ہے کہ مارا پراپر طریقہ زر ءَ پلاننگ اور خرچ کنگ ءِ طریقہ نہیں آئے گئے۔ ٹھیک واجہ بجار خان مری صاحب، باز منتوار وش نیوز ءَ ٹائم دیگ ءِ واسطہ۔